الله تبارك الرحمن على المكان الجميل والجو. الجو فيه لذعة برودة يا جماعة الخير. بحط لكم درجة الحرارة الحين. شوفوا الإطلالة. خليك من الإطلالة الحين. ها شوف اللي يشيك على الباص. ها سمسم حبيبي. ايه ترى الدقة اللي دق من ساعة الباص في شيك على السيارة، شوف جاه ما جاه. ايه لا لا بهدد يا مان. واحد شوف داخل شيك داخل، شوف الكارتير مال الزيت. ان سمعت صوت طقه قايل لك لا تخلي ابو معاذ يسوق. راح داخل داخل طلع على الكارتير، داخل الكارتير، داخل. شوف ما ينسم زيت، ما جات ضربه. ساعد اخوك، ساعده. شوف داخل. ايه ها ايه ايش فيك انت وياه؟ شو مدخله تحت؟ قاعد تدبوني كذا عورتون، الله يقرب شعركم. اشيك على السيارة، انت ما تعرف السوق. الطقه اللي طقيت هو ما يعرف السوق، ما تعرف السوق. لازم اتامن على شيء ذا حلال ومسجل باسمي كذا. صح. وجهك عشان تعرف من حقكم. هذا لنا. تعال شوف وجهك، تعال شوف المراية. اخوك وراي كبره. شوف واحد شيك على الحالات تجي تلفف فينا. حياكم جميعا. سامي عزاوي ايش بكم عزاوي؟ هلا والله، هلا. بشر. يضرب التيس، يضرب. شلون؟ عربني والله. طيب خله ياكل وده هناك. ما ياكل نحاس. عرض جدا الجيران والتيس. عطنا العرض يا ابني. عطاك. طيب احمد هذا مدربه تدريب ربي صغير. اي خليه ياكل، خليه ياكل. بيروح من الدنيا ياكل صيد. انا مودع الدنيا. الله يعيننا وياك يا زجران، انت وياه. نشيط نشيط. ابى اعرف يعني ليش تعلم بعالي ان احنا شارين كواكب وما شو. اي بعلم انتم تضيعون الفلوس، بعدين الفلوس ضيعتوهم كذي، بعدين تروح فلوسنا ولا نقدر نسكن ولا نقدر ناكل لنا شيء. ما شاء الله، واحنا ما ضيعناش عشان اكل لنا. ما شريتك اكل، شريتك كواكب. الاكل بس عيش ويا دجاجه. ايه ما بتروح تشتري لك كوكب وتشتري لك لو صدق لو شارين لك كان. لا انا ما ابي، انا اللي بغيت انا اكلم ابو علي، انا ما ابي منكم شيء اصلا. تبي تصدقني تبي تصدقني ترى انا صدتك وصورتك. ما شاء الله ذكي. ايه تفكر. ها عط الرجال ماي. اصبر عاد في يدي. اليوم اخضر اليوم. كل يوم شاكل، احنا بنشوف احنا بس. لا عجبكم وردي ولا بنستاجي ولا اصفر ولا اخضر. بس حماس الجولة. الله يسلمك. احنا نسوي الاحكام وهم يضحكون والله. لا بس ان شاء الله يجيهم يومهم. خلي يكسرون حصاناتهم ونقضي عليهم ويجيهم يومهم، لا ادبهم لا تأديب. كفو نوري. انا بعد سجل الحياة انت. ليش؟ انا وياه معاه. ما شاء الله.